خاص کر نئی ویڈیو کی زمانہ کما دا خاص کر زمنگ کوشش ہی ہمیشہ دا پارا یعنی دا ویکلی اپڈیٹس پا حوالہ یا دا ایکٹرانو پا حوالہ یا سمر اپڈیٹس خو زمانہ خپل کتون کنا یو سخت گیرہ دا اگر پا دے وجہ چی غالباً 97% چکم زمان چینل دے دا ناٹ سبسکرائبر حاق کتون کی گوری اللہ دے والا خوشحالی ورکی اللہ دے والا عزت ورکی خو پا دی وجہ زگی لیل آرام چیارا پس سبسکرائب پر چا سنیزی کم از کم اقول پکاری جی چینل سبسکرائب کی منگ تبا سلمی راوی گی منگ بدا غشان ساف سر نور ان پارمیشن شریکو ننانی ویڈیو خاص کرده ویکلی اپڈیٹس پا حوالا دا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہو عظیم ساس رور ساس مرگر ادنان او دا وقت من یوز البیاس تاسو پا خدمت که زیره ما دا یو نوی ویڈیو سرا دا ویکلی اپڈیٹس پا حوال جامی شرف آرمان یو خپل کوشش کرے دے دا خپلو کتون کو دا پارا دا غیر پارم دا ویکلی اپڈیٹس او نور چی سین پارمیشن یا سا ویڈیوزی منگا ٹول کوشش کرے چی رشو بی سر ریلیٹڈ وابستا چی سمرا ان پارمیشن منگا خپلو کتون کو لورکی دیو خود خپلو کتون کو دا کتون کو نظر زیادت شکریا دا کم کم چی منگلا انپارمیشن را کئی خاص کر او زمون ویڈیو بوری منگ تا پکی اپڈیٹ سم میلاوی گی دا غیو دا سیڈن دا غیو جہان من شکریا دا کم خاص کرا کتون کو دا سپیشل ریکویسٹ کم چی زمون چینل بوری زمون ویڈیو بوری منگ خوخی خو بیام سبسکرائب نور کئی ناغیو دا پکاری چی پا سبسکرائب دا چاس نیزی ستاسو دیو سبسکرائب دا لاسه با مونگ تا افسانه میلاوی گینو پلیز سبسکرائب که چینل ورزو ویڈیو ترک تا دا 20 جنوری نا پا آینا سنیما وانی هم دارباز خان پر آرکشن کی آیو خفیلم لگی دره ده غیرات چی داری زیاد بہترین پینامو ورسرا دا 20 جنوری نا پا اپشا سنیما کراچائی که بہترین پینام لگی دره ده شاید عثمان پر آرکشن کی گندگیری نمانم ورسرا دا 20 جنوری نا پا مسارت سنیما کراچائی که امیو خو یو کلاسیکل فیلم دارشد خان پر آرکشن که لگی دره ده داد چا دوا دا ورسرا دا پیکچر هاوس سنیما دا 20 جنوری نا پا دغی بانی هم یو بہترین و یو خو فیلم لگی دلی دارشد خان پر دارکشن که می نمک و پاگلا او دا ارشد سنیما او داغی دارشد سنیما باندی دا 20 جنوری نا پخر افغان لگی دلی دی او پا سابیرین سنیما باندی هم یو کلاسیکل و بہترین فیلم لگی دلی دی دا زخمون حساب داغو دا داغا سنیماگان و بریج صرف یو سنیما زما پا خیار پاتی شو شام سنیما نور همیشه را پاره یو خپل کوشش یو خپل سٹرگل من کلی ده ده ویکلی اپڈیٹس پا والی یا نور سا انپارمیشن یا دا تحقیق تنقید و تاریخ چکم کتاب ده پختواج امامر اسلام نی کلی ده دا غینم ستاف سرمون رو کوشش کلی ده ستاف سرم یو خخ موضوع یو خخر تاپک شریک کلی ده ناغم کتون کو دیر زیاد فخ کلی ده خدا طور کتون کو یو جہان من شکریہ دا کو دا یو سپیشل ریکویسٹ 97% کسان چکم دی 90% یا 97% کسان دا چینل ویڈیو گوری و سبسکرائب نکا گو تا یو ریکویسٹ ہے چینل سبسکرائب پر اور گھنٹے نشان و سروو چدا سی نیو ویڈیو بتاستا وقت پا وقت و ٹائم پا ٹائم ملاوی گی اس مانا را کی اجازت دا نیکس ٹاپک سر بیارا سپیونوی انداز سپیونوی ٹاپک سر را کی اجازت دلوی اللہ فامان